سلام أنا عليكم الله خدكم كبران أبمل علم كونكم لا شلال تقاتلوا سلامكم مزح لهم دما كم تلمود وأنا بزقنا حابري تاينا وهم مكبل مودا لومي أزارا بكوين دلو تي أزيو لبزتين كيف قداي أولوس كل خدكم كم تفلت بمجوي تديو بتصويرو تأفي ديو زي فلت أني حدما بقولنا مويتو تراخيبي مالتيو سلسو نبزح سب قلت زي خونا نقرلو عماوتو تشوي ديو قال زبل بزحات سبات تشوي له بزحات لما تعفي قال نابلو بچا قلت زي خونا نقرالو مالتي ابزي قداي مزت حيزو دما لومي عديو سبلتو نقرلو عماوتو باولوس كما يو تحق تزاريو على تي مستر تبعيلو زت حزون لومي وصيو له مالتي كبران تخاتلتي مودا لومي حابيكم نزنحو نزيوم سميهم بمجمرا كل خاتكم بزو قداي زحازنكم شير ناقبركم نابزح أبازحو كل سب كفل طولو تحق مالتي كبران تخاتلتي أديون باولوس سلازو قداي انتقلز بتأمي تشاغيلا قالات سينا نانباتيها تزاريبا باولوس وداي كمزي بقى حدش نجر كمزي فتر طعمي حماق نجر كمزي فتر أنا كمزي حازن كلاسي بحلمي يرئين يرى بزح كزي دماغ حلم كاللخو سحاقي قربيتون كان زخون نجر نكحلم كاللخو بجخ أي تنقرانا قلقين زبلاننا بزح كزي مسحاق تتحازن نجر يزحلم سلازي أنا نبعلي بمحلامي فريحة أي فلتن كن سلو دي باولوس بزح نجر كرن كاللخو بطعمي فريحة نيرا حادش نجر كمزي فتر فليت أنيرا تبل عدو باولوس بمغصار قلنا عدو باولوس مجلس جرمن تي بولايس دو بهليكوبتر عالشو قلز تبعاله نعقو بزح دانتا عاي حابتلون مخناتهم بقى كمزي يركب أغالو باس نجيروانيرو مالتيو كم تزفلت باولوس ناي اوتيستيك سبيكترم ويم دما ناي اوتيزم زبحال ناي تفطرواوي حمام زلو قلعا እዩ እቶም اوتيستيك سبيكترم ዘለዎም ቆልዑ ብኣብዝሓ እቲ ዴይሊ ሩቲኖም ካብ ኣይወፅን እዮም ማለት እዩ ዴይሊ ሩቲን ክብል ከለኹ ካብቲ ዝለመድዎ ካብ ናብ ትምህርቲ ንግሆ ድሕራይ ናብ ገዝኦም ዝምለሱ እንተኮይኖም ኩሉ ግዜ ካብቲ ሩቲን ሱ ኣይወፁን ሓድሽ ናብ ኣንፈቶም ቀይሮም ናብ ካልእ ክኸዱ ኣይኽእሉን ማለት እዩ በቲ ናይ ሕማም ባህርያዊ እዩ ማለት እዩ ኣብ ሓውና ጳውሎስ ተረእየ ግን ካብዚ ፍልይ ዝበለ ዓይነት ስለ ዝኾነ እቲ ናይ ኦቲስቲክ ባህርያቱ እውን ከም ዘይኮነ ይጥርጥሩ ነይሮም ማለት እዩ ብመጀመርያ ተጨውዩ ይበሃል ነይሩ መንግስቲ ጀርመን እውን ካብ ዝሓዞም ሓበሬታታት ከም ዘመላኽቱ ናይ መጨወይቲ ምኽንያታትን ካብ ምልክታትን ከምኡ እውን እታ ሰበይቲ ትርእዮ ነይራ ኣብዚ ምስ ዓብይ ሰብኣይ ዝበለት ምስኡ ተተሓሒዙ ብዙሕ ሰብ ተጨውዩ እናበለ ይሓስብ ነይሩ ኣዶ ጳውሎስ ድማ እዚ ተጨውዩ ዝበሃል ተስፋ ሂብዋ ነይሩ ማለት እዩ ምክንያቱም እሳ እናሓለመቶ ደቂሳ ትሪኦ ተሰላስሎ ነገር ክፉእ ስለ ዝኾነ እቲ መጨወይቲ እንተተጨውዩስ ገንዘብ ክሓቱና እዮም ክምለስ እዩ ዝወደይ ዝብል ተስፋ እውን ሒዛ ነይራ ማለት እዩ ምክንያቱም እዚ ብሂወት ከም ዘሎ ስለ ዘርኣያ ማለት እዩ ቁርብ ፅንሕ ኢሉ ግን ብጣዕሚ ብዘሕዝን ኩነታት ጳውሎስ ሞይቱ ከም ዝተረኸበን እሱውን ብዙሓት ኤርትራውያን ኣሕዋትና ብጣዕሚ ልቢ ዝነኽአ ጉዳይ እዩ ማለት እዩ ክቡራትን ተኸታተልቲ ኣዶ ጳውሎስ መልእኽቲ ኢላ ካብ ዘሕለፈቶ ማለት እዩ በጃኻትኩም ንውላድኩም ንቤተሰብኩም ንሓፍትኩም ንኩሉ ኣብ ጎንኹም ዘሎ ናይ ቤተሰብ ናይ ስድራ ኣባልኩም ኬር ግበሩ ሓብሕቡ ግዜ ሃቡ ስብል መኺራትና ማለት እዩ ምክንያቱም እቲ ምሳና ዘሎ ፀጋ እቲ ምሳና ዘሎ ሃፍቲ እቲ ምሳና ዘሎ ፍቕሪ ክፍለየካ እንከሎ እዩ ዝጎድኣካ እሞ በጃኻትኩም ልቢ በሉ ንኣሕዋትኩም ንመላእ ስድራ ቤትኩም ግዜ ሃቡ ሓብሕቡ ትብለና ኣዶ ጳውሎስ ማለት እዩ ክቡራትን ክቡራንን ተኸታተልተይ እቲ ዝተረፈ ኣብ ዝቕፅል ቪድዮ ናብኹም ከብል እየ ሰብስክራይብ ላይክ ሼር እናገበርኩም ኣብ ዝቕፅል ክንራኸብ ሰናይ ብሩኽ መዓልቲ